أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين. واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون. بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. وإذ نجيناكم من آل فرعون يسومونكم سوء العذاب مات کریے بچو. سوء العذاب تو دال پر سیٹی نہ ہے. عذاب يذبحون أبناءكم
ويستحيون نساءكم وفي ذلكم जो जाल पर सीटी ना इज्जा ना बने ذلكم بلاء من ربكم तो वैसे मिर में ना जेर की वजह से आवाज बारीक हो जाती है, तो आप होने ना दिया करो रा पर। मिर रा दो हो जाएगी ना, एक मिलानी है ना पीछे, और एक रा जबर बा दोनों मोटी। मिर रब्बिकुम अज़ीम वइज़ فرقنا قاف موتر قلقلة فرقنا بكم البحر حاجة ठंडी हो بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون फिर बारीक बनी फिरआउन वअंतुम तंजुरून وإذ وعدنا फिर जाल पर सीटी निकाल दो वइज़ वअदना मूसा 40 ليلة ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون صدق الله العظيم بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم
सा पर सीटी ना है ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم تشكرون وإذ آتينا إذن سيدنا وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون وإذ قال إذ سيدنا وإذ موسى لقومه يا قوم إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل फिर باتخاذكم العجل नहीं باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا قاف موتر قلقلة فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب الرحيم هو التواب الرحيم أعوذ بالله من الشيطان الرجيم
بسم الله الرحمن الرحيم وإذ قلتم يا موسى मत करने बच्चों या मूसा लन नुमिना लक حتى نرى الله पूरा पढ़ने दे जहरतन पूर्ण करो जहरतन فأخذتكم الصاعقة فأخذتكم الصاعقة صاعقة وأنتم पढ़ना भाई تنظرون ثم पढ़ना بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون تشكرون وظللنا عليكم الغمام وأنزلنا जा पर सिटी आती है وأنزلنا عليكم المن عليكم المن والسلوى जी والسين पर सीटी है والسلوى كلوا من طيبات मोटा पढ़ना है طيبات तो मोटा طيبات ما رزقناكم وما ظلمونا الله मोटा الله ऐसे बोलो الله وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم भाई
آپ بسم اللہ میں غلطی کرتے ہو، راہ ہاتھ ٹھنڈی نہیں پڑتے ہو. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. وَإِذْ وَإِذْ زال پر سیٹی کیوں نکال رہے ہو؟ زبان اوپر لگاؤ. وَإِذْ وَإِذْ قُلْنَا. قُلْنَا. جی بچوں، اب دیکھو بچوں، اب آگے یہ جو لفظ ہے اس کے شروع میں الف خالی لکھا ہوا ہے جی. تو اب اس کو ہم پیش دے کر پڑھیں گے. ادخلوا. ادخلوا. اب آپ نے پڑھنا جی ملا کر. اب ملائیں گے تو نون زبردار. ند. وَإِذْ قُلْنَا ادْخُلُوا. وَإِذْ قُلْنَا ادْخُلُوا. هَذِهِ. هَذِهِ. زال پر کیوں سیٹی نکالی؟ هَذِهِ. هَذِهِ. آگے پھر بچوں الف لکھا ہے خالی، اس میں یہ دیکھو، اس کو پڑھیں، اس کو زبر دیں گے. ال کا القریۃ. القریۃ. جی اب ملائیں گے تو هذه القریۃ. هذه القریۃ. قاف بھی موٹا، را بھی. قریۃ. قریۃ. اب پوری لائن. وَإِذْ قُلْنَا ادْخُلُوا هَذِهِ الْقَرْيَةَ. وَإِذْ قُلْنَا ادْخُلُوا هَذِهِ الْقَرْيَةَ. را باری پڑھ دیا. قَرْيَةَ. قَرْيَةَ. فَكُلُوا. فَكُلُوا. جی اس میں بچوں یہ الف سائلنٹ ہے، لکھا ہوا ہے لیکن پڑھنا نہیں ہے. منہا. منہا. اب آپ نے اکٹھا پڑھنا ہے. فَكُلُوا مِنْهَا. فَكُلُوا مِنْهَا. کولو پیش اور واو پر ہونٹ گول ہوتے ہیں. فَكُلُوا مِنْهَا. فَكُلُوا مِنْهَا. ہاتھ ٹھنڈی بنی. حَيْثُ. حَيْثُ. ٹھیک ہے. شِئْتُمْ. شئتم. حمزہ سخت کرو. شِئْتُمْ. شئتم. رَغَدًا. رَغَدًا. را اور غین موٹا. رَغَدًا. رَغَدًا. جی اب پوری آیت لائن. فَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ رَغَدًا. فَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ رَغَدًا. یہ شیع میں عین بنا دی ہے، یہ کیوں عین ہے؟ شئتم. شئتم. آگے بچو یہ جو واو کے اوپر شد ہے نا، ابھی ہم نہیں پڑھیں گے، جب پیچھے سے ملائیں گے نا رغدا پھر پڑھیں گے. ابھی ہم صرف پڑھتے ہیں واو پہ ہونٹ گول ہوتے ہیں. اس کے آگے پھر حمزہ وصلی ہے. اود پیش دیں گے اس کو. ادخلوا. ادخلوا. اب ان کو ملانا ہے آپ نے. وادخلوا. وادخلوا. اب دیکھو اس میں یہ بھی الف سائلنٹ ہو گیا اور یہ الف بھی. اب پیچھے سے ملائیں گے جی. رغدا وادخلوا. رغدا وادخلوا. جی آگے. الباب. الباب. یہ جو الف ہے نا پہلے اس کو ہم نے زبر دی ہے تو کیا بن گیا؟ الباب. با سے بابن یاد ہے کیا ہوتا ہے؟ جی. دروازہ. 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 جی اب پوری آیت پڑھتے ہیں. نہیں اب اس کو اکٹھا پڑھیں گے نا، اس میں ایک یہ واو سائلنٹ، یہ الف سائلنٹ، آگے بھی الف. کتنے سائلنٹ ہوئے؟ 3. اب ملو.
وادخلوا الباب وادخلوا الباب आगे जी سجدا وقولوا سجدا وقولوا कौन गोल करें وقولوا وقولوا जी अब पूरा जी وادخلوا الباب سجدا وقولوا وادخلوا الباب سجدا وقولوا आगे जी حطة نغفر لكم حطة نغفر لكم जी है तो पर आवाज क्या होगी हाँ हित्ता बारीक ना हो हित तो पढ़ो दोबारा حطة نغفر لكم حطة نغفر لكم خطاياكم خطاياكم तो मोटा पढ़ो خطاياكم خطاياكم जी अब आप भी وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم जी वसनजीद وسنزيد इस सीन पर भी सीटी और जा पर भी वसनजीद وسنزيد आगे भाई ये अल है अल इससे शुरू करें तो अल मुहसिनीन المحسنين मुहा ठंडी पढ़नी है محسنين अब मिलाना जी वसनजीदुल मुहसिनीन وسنزيد المحسنين فبدل الذين فبدل الذين अभी वो मोटा पन्ना ज़लमू ये ظلموا मुंह को नाक में क्यों पढ़ रहे हो ज़लमू ظلموا قولا قولا غير الذي غير الذي را मोटा पन्ना ज़ाल नहीं मोटा पन्ना غير الذي غير الذي قيل قيل قاف मोटा पढ़ो قيل لهم لهم قيل لهم قيل لهم قي मोटा पढ़ो قاف قيل لهم فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم ये कौलन पे गुन्ना क्यों कर दिया गैन रुफेल किया आगे कौलन गैर الذي قولا फिर गुन्ना कर दिया قولا غير الذي قيل لهم قيل لهم
फअंज़लना जा पर सीटी निकालो فأنزلنا على الذين فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا बारीक पढ़ो بما كانوا يفسقون जी अभी इधर से فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون अब जा पर सीटी नहीं रिजज़म من السماء